الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ روے بلند آواز نہ درود و سلام الصلاۃ والسلام علیکا جویں اگے صوفی صاحب نے نعرہ مروایا تسی سارے بولے ہو انجی ہن اونچی آواز نہ درود شریف پڑھ لو الصلاۃ والسلام علیکا یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ اللہ تعالی دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد نہایت واجب الاحترام عزیزو دوستو بھائیو بزرگو قابل قدر صوفی باصفا جناب محترم المقام عزت مآب جناب صوفی سلامت علی صاحب اور جتنے بھی انہاں دے نال مل جل کے اس محفل نو سجان والے اس محفل وچ شرکت کرن والے تسی میں جتنے بھی آئے ہاں دعا کرو اللہ سب دی حاضری مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے برل جڑی میں ماشاءاللہ اس ٹائم کفیت محسوس کر رہے ہاں تسی سارے سرکار دے دیوانے مستانے پروانے اس گل دا ثبوت دے رہے ہو کہ شکر گڑھ دا اے علاقہ بکر والا بکروال دی عوام جڑی یہ صرف نعرے نہیں مار دی بلکہ لوڑ پی جائے تے مصطفیٰ دے نموس واسطے تحفظ بھی کرنا جان دی ہے اس وقت تک تسی جس ذوق دے نال محفل دے اندر تشریف فرماؤ میری یہ دلی دعا ہے اللہ تسا سارے دا اے ذوق اور بلند فرمائے اللہ تواڈے رزق اندر مزید برکتاں عطا فرمائے ایک لاکھ کئی ہزار نبی آئے بس گفتگو شروع ہے مینو ساتھیاں نے آدیاں دسے ہے کہ شیر سن سن اسی رجے پہ یہاں تے میں کہ آج صرف قرآن ہی پڑھاں گے انجت نہیں نا پھر اچھا بولو سبحان اللہ جڑی گل کراں گا قرآن ہی چو کراں گا تے ایک گل تے قرآن پڑھاں گا جتے ضرورت پئی شیر بھی پڑھاں گے شیر بھی آدھے نے سر بھی لاواں گے قرآن بھی پڑھاں گے ایک لاکھ کئی ہزار نبی دنیا اتے اللہ نے مبعوث فرمائے نبی او ہوندی ہووے جڑا ساری کائنات چوں سونا وی ہووے ساری کائنات نالوں آلہ وی ہووے جے تساں میریاں پہلیاں گلاں نوں ذرا توجہ نال سن لیا تے پھر انشاءاللہ جڑی گھنٹا دو جنی وی تقریر ہونی ہے اے تواڈے ذہن وچ بہ جائے گی جے پہلیاں میریاں ہن گلاں جڑی میں کرنا ہے یاد کر لو تے نبی
ਕਿਸੇ ਦੀ ਵੀ ਸ਼ਾਨ ਥੋੜੀ ਨਹੀਂ। ਇੰਜ ਕਹਿ ਲੋ ਜਿਹਦੇ ਵਰਗਾ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਚ ਨਾ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਨਬੀ ਹੁੰਦਾ ਜੇ। ਮੈਂ ਕੋਈ ਬੋਲਾ ਨਹੀਂ ਕਿ ਤੁਸੀਂ ਧੁਨ ਮੈਂ ਨਾ ਉੱਚਾ ਬੋਲੋ, ਮੈਂ ਬੋਲਾ ਨਹੀਂ ਸੁਣਨਾ, ਮੈਂ ਠੀਕ ਹਾਂ। ਤੁਸੀਂ ਕੰਨ 'ਚ ਵੀ ਗੱਲ ਕਰੋ ਬੋਲੀ ਜਿਹਦੇ ਮੈਂ ਸੁਣ ਲਵਾਂਗਾ, ਅਤੇ ਬਾਕੀ ਗੱਲ ਕਰਨ ਦਾ ਮਕਸਦ ਇਹ ਇੰਜ ਤਾਂ ਕਰੀਦਾ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਬੋਲਦੇ ਉਦੋਂ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ। ਜ਼ਰਾ ਮਿੱਠਾ ਮਿੱਠਾ ਬੋਲ ਕੇ ਜ਼ਰਾ ਫਰਮਾਓ ਨਾ, ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ। ਇੰਜ ਕਹਿ ਲਓ ਜਿਹੜੇ ਵਰਗਾ ਕਾਇਨਾਤ 'ਚ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਨਬੀ ਹੁੰਦਾ, ਜਿਹਦੇ ਵਰਗਾ ਸੋਹਣਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਕਾਇਨਾਤ 'ਚ ਉਹ ਨਬੀ ਹੁੰਦਾ, ਜਿਹਦੇ ਵਰਗਾ ਉੱਚਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਨਬੀ ਹੁੰਦਾ, ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ 'ਚੋਂ ਜਿਹਦੇ ਵਰਗਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਨਬੀ ਹੁੰਦਾ। ਫਿਰ ਮੈਂ ਗੱਲ ਤਾਂ ਰਿਪੀਟ ਕਰਨ ਲੱਗਾ, ਮੈਂ ਭੁੱਲਿਆ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਕਰਾਉਣਾ ਵਾਸਤੇ ਗੱਲ ਮੈਂ ਬਾਰ ਬਾਰ ਪਿਆ ਕਰਨਾ। ਜਿਹਦੇ ਵਰਗਾ ਕਾਇਨਾਤ 'ਚ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਨਬੀ ਹੁੰਦਾ, ਜਿਹਦੇ ਵਰਗਾ ਨਬੀਆਂ ਵਿੱਚ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਮੁਹੰਮਦ ਹੁੰਦਾ। ਸਾਰੇ ਬੋਲੋ ਸੱਲੱਲਾਹੁ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਉੱਤੇ ਦਰੂਦ ਓ ਸਲਾਮ ਪੜ੍ਹਨਾ ਭੁੱਲ ਗਿਆ ਉਹ ਜੰਨਤ ਦਾ ਰਾਹ ਭੁੱਲ ਗਿਆ। ਜਿਹਦੇ ਵਰਗਾ ਨਬੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਨਾ ਆਈ। ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਸ਼ਾਨ ਬੜੀ ਹੈ, ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਸ਼ਾਨ ਬੜੀ ਹੈ, ਇਸਮਾਈਲ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਬੜੀ ਹੈ, ਈਸਾ ਰੂਹੁੱਲਾ ਦੀ ਸ਼ਾਨ ਬੜੀ ਹੈ। ਕਿਸੇ ਨਬੀ ਅੱਜ ਤੱਕ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਕਿ ਮੈਂ ਮੁਹੰਮਦ, ਮੈਂ ਤੇ ਮੁਹੰਮਦ ਇੱਕੋ ਵਰਗੇ ਹਾਂ। ਕਿਸੇ ਨਬੀ ਨਹੀਂ ਆਖਿਆ ਕਿ ਮੈਂ ਤੇ ਮੁਹੰਮਦ ਇੱਕੋ ਵਰਗੇ ਹਾਂ, ਤੇ ਜੇ ਦੁਨੀਆਦਾਰ ਵੀ ਆਖੇ ਤੇ ਸਮਝੋ ਝੂਠ ਪਿਆ ਮਾਰਦਾ। ਜਿਹਦੇ ਵਰਗਾ ਨਬੀਆਂ ਵਿੱਚੋਂ ਨਬੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬਣਿਆ, ਉਹਦੇ ਵਰਗਾ ਇਨਸਾਨਾਂ ਵਿੱਚੋਂ, ਉਮਤੀਆਂ ਵਿੱਚੋਂ ਕਿਵੇਂ ਕੋਈ ਨਬੀ ਵਰਗਾ ਬਣ ਗਿਆ। ਮੈਂ ਇੱਥੇ ਜ਼ਿਮਨ ਦੇ ਅੰਦਰ ਗੱਲ ਇਹ ਕਰਨਾ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਵੇਖਣਾ ਹੋਰ ਏ, ਨਬੀ ਦਾ ਵੇਖਣਾ ਹੋਰ ਏ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਸੁਣਨਾ ਹੋਰ ਏ, ਨਬੀ ਦਾ ਸੁਣਨਾ ਹੋਰ ਏ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਚੱਲਣਾ ਹੋਰ ਏ, ਨਬੀ ਦਾ ਚੱਲਣਾ ਹੋਰ ਏ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਖਾਣਾ ਹੋਰ ਏ, ਨਬੀ ਦਾ ਖਾਣਾ ਹੋਰ ਏ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਬੋਲਣਾ, ਸੁਣਨਾ, ਵੇਖਣਾ, ਖਾਣਾ, ਟੁਰਨਾ, ਪੀਣਾ, ਬਹਿਣਾ, ਹੋਰੇ ਨਬੀ ਦਾ ਹੋਰੇ। ਜੇ ਆਖੋ ਤੇ ਫਿਰ ਇੱਥੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਨਾ ਪੜ੍ਹ ਲਵੀਏ। ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਮੈਂ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨਾ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਵੇਖਣਾ ਹੋਰੇ, ਇਸ ਗੱਲ ਤੇ ਵੀ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ, ਤੇ ਨਬੀ ਦਾ ਵੇਖਣਾ ਹੋਰੇ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਸੁਣਨਾ ਹੋਰੇ ਤੇ ਨਬੀ ਦਾ ਸੁਣਨਾ ਹੋਰੇ, ਇਸ ਗੱਲ ਤੇ ਵੀ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ। ਤੇਰਾ ਮੇਰਾ ਬੋਲਣਾ ਕਿੰਜਦਾ, ਸੁਣਨਾ ਕਿੰਜਦਾ, ਤੇ ਨਬੀ ਦਾ ਬੋਲਣਾ ਤੇ ਨਬੀ ਦਾ ਸੁਣਨਾ ਕਿੰਜਦਾ। ਜ਼ਰਾ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ਰਾ ਸਾਰੇ ਅਵਲ ਤੋਂ ਲਾ ਕੇ ਆਖਿਰ ਤੱਕ ਸਾਰੇ ਬੰਦੇ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਬੋਲਣਾ, ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਫਿਰ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀਏ। ਜ਼ਰਾ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਬੋਲ ਦੇਣਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਮੈਂ ਗੱਲ ਆਪਣੀ ਇੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ। ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਜਿਹਦਾ ਨਾਂ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਹੈ, ਆ ਰਹੇ ਨੇ ਲਸ਼ਕਰ ਦੇ ਨਾਲ, ਤੇ ਅੱਗੇ ਇੱਕ ਕੀੜੀ ਬੋਲੀ। ਇਹ ਗੱਲ ਤੁਸੀਂ ਪੌਣੀ ਕੋ ਗੱਲ ਸੁਣੀ ਹੋਣੀ ਹੈ, ਤੇ ਚੌਥਾ ਹਿੱਸਾ ਗੱਲ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਨਵੀਂ ਸੁਣਾਣੀ ਹੈ, ਤੇ ਸੁਣਾਣੀ ਕੁਰਾਨ ਚੋਂ ਹੀ ਹੈ। ਉੱਚਾ ਬੋਲੋ, ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨਾ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਫੜਕਣਾ। ਉੱਚਾ ਬੋਲੋ ਹੁਣ ਵੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆ ਰਹੇ ਨੇ, ਅੱਗੇ ਕੀੜੀਆਂ ਦਾ ਲਸ਼ਕਰ। ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਘੱਟ ਤੋਂ ਘੱਟ ਜਿੰਨਾ ਤਰਜਮਾ ਕੀਤਾ ਉਹ 3 ਮੀਲ ਦੂਰ, ਤੇ ਕੀੜੀ ਕੀੜੀਆਂ ਨੂੰ ਵੀ ਵਾਜ਼ ਕਰਦੀ ਏ, ਖਿਤਾਬ ਕਰ ਰਹੀ ਏ, ਵਸੀਅਤ ਕਰ ਰਹੀ ਏ, ਨੀ ਕੀੜੀਓ ਜਲਦੀ ਜਲਦੀ ਲੁਕ ਜਾਓ, ਛੁਪ ਜਾਓ, ਅੰਦਰ ਵੜ ਜਾਓ, ਲੁਕ ਜਾਓ। ਉਹ ਹੀ ਨਾ ਹੋਵੇ ਕਿਧਰੇ ਸੁਲੇਮਾਨ ਨਬੀ ਦਾ ਲਸ਼ਕਰ ਜਾਂ ਸੁਲੇਮਾਨ ਨਬੀ ਤੁਹਾਡੇ ਉੱਤੋਂ ਲੰਘ ਜਾਏ, ਤੁਹਾਨੂੰ ਮਿਧ ਕੇ, ਤੁਹਾਨੂੰ ਮਾਰ ਕੇ, ਤੇ ਸੁਲੇਮਾਨ ਨਬੀ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਾ ਲੱਗੇ। ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਆਉਂਦਾ ਫਤਹ ਬਸ ਸਮਾ ਦੁਆ ਹਿਕਮ ਬਿਨ ਕੌਲੀ ਹਾ,
सुलेमान नबी ने कीड़ी की गल सुन भी ली, कीड़ी नू पहचान भी लिया, ते सुलेमान नबी मुस्कुरान भी लग पे, ते आ के कीड़ी नू चुकिया ते आख्या नी कीड़ी ये निक्की जी हो के गल्लां बड़ियां करनी है, ए तुसा सारे अगे गल ते सुनी है जिहड़ी मैं हुण तक पढ़ी है, हुण गल जिहड़ी मैं अगों नवीं करन लगा ना उहनू जरा सीने दी तख्ती उत्ते लिख के जाना, अगले साल इस तरीक तक गल याद रख्या जे तुहानू लुत्फ आउंदा रहेगा, मजा आउंदा रहेगा, सुरूर आउंदा रहेगा। सुलेमान नबी घट तो घट जिन्हें तर्जमा किया कि 3 मील दूर तो सुलेमान नबी ने गल सुन भी ली है, कीड़ी पहचान भी ली है, तो वेख के फड़िया तो कीड़ी हाथ की तली उत्ते रख के आख्या नी कीड़ी बड़ियां गल्लां करनियां है तू निक्की जिही है, मगर जिहड़ी मैं हुण गल कर लगा वह ये वे जिहड़ी अल्लाह ने तैनू जुबान दिती है, जिहड़ी अल्लाह ने बजुर्गों नू जुबान दिती है, जिहड़ी अल्लाह बच्चियां नू जुबान दिती है, जिहड़ी अल्लाह नौजवानों नू जुबान दिती है, जिहड़ी अल्लाह मौलवियों नू जुबान दिती है ना, ए वाली ए गोशत वाली जुबान एक कीड़ी दी है ही कोई नहीं। तुसी सोची पे होवोगे चिश्ती किंज दीआं गल्लां सुनाण गुजरां वाली इत्थे आया, जदों कीड़ी दी जुबान ही नहीं ते कीड़ी बोली किंज, मैं सही गल पिया करना झूठे ते अल्लाह दी लानत हुंदी है, कीड़ी दी है जिहड़ी जुबान ना है ते कीड़ी दी कोई नहीं। तुसी सोची पे हो यार कीड़ी दी जुबान नहीं ते कीड़ी बोली किंज, जे कीड़ी बोली नहीं ते सुलेमान नबी सुनिया किंज, भाई कीड़ी बोली भी है ते ए वाली जुबान भी कीड़ी दी कोई नहीं। फिर तुसी आखो मौलवी गल जिहड़ी है जल्दी मुका कहना की चलना है, भाई कीड़ी दे सिर दे उत्ते 2 वाल ने, जेड़ा वाल एक दूसरे नाल लगे ए जे कीड़ी दा बोलना, भाई सुलेमान नबी 3 मील दूर तो उस कीड़ी दी आवाज भी सुनिए, हालांकि कीड़ी दी जुबान नहीं, जे कीड़ी दे वाल नाल वाल रगड़े सुलेमान नबी एडी दूरों पहचान लैंदा कि एहो ही कीड़ी है जिन्हें गल कीती है सुलेमान नबी आवे, जिन्हें मेराज दी रात मेरे नबी दे पिछे नमाज पढ़ी है, जे मुक्ति एडा सुन लैंदा मेरा नबी गुंबद खजरा विच लेट के गुलामां दी महफिल भी सुन लैंदा। उच्चा गज के बोलो सुभान अल्लाह, गज के बोलो सुभान अल्लाह, फिर बोलो जरा सुभान अल्लाह। हजरात तवज्जो चाहना बड़ी मेहरबानी, अल्लाह के नबी सुलेमान अलैहि सलाम 3 मील दूर तो कीड़ी की आवाज सुनी तो सुलेमान नबी मुस्कुरान भी लग पे, सुलेमान नबी हो जिन्हें मेराज दी रात मेरे मुस्तफा दे पिछे नमाज पढ़ी है, सुलेमान नबी हो जेड़ा मेरे नबी का मुक्तदी है, मुक्तदी पिछे खलोंदा अगे इमाम होंदा, मुक्तदी पिछे होंदा अगे इमाम होंदा, मुक्तदी पिछे अगे इमाम, जेड़ा मुक्तदी है ओहदे नालों फजल ते आला इमाम, जड़ा मुक्त दी है ओहदे नालों 16 ते आला इमाम, जड़ा मुक्त दी है ओहदे नालों उच्चा इमाम। इत्थे मेरे इमाम दी आवाज आई, इत्थे मेरे चुरत इमाम दी आवाज आई, इत्थे मेरे ताजदार बरेली शरीफ इमाम अहमद रजा फाजर बरेलवी रहमतुल्लाह तआला अलैह दी कलम नू फजद आया, आपने कलम उठाई ते लिखिया मुल्क कौनैन में अंबिया ताजदार, मुल्क कौनैन में अंबिया ताजदार, ताजदारों का याका हमारा नबी, जिन्हां दे बाजू भी चित्र दे बाजू ना उठाना, जिन्हां दे बाजू अल्लाह दे फजल नाल ठीक ने ओ जरा बाजू उठाओ, जिन्हां नू वाल सफेद आ गए ने बजुर्गों की कोई गल नहीं, बजुर्ग ना भी उठाने ते खैर है, जिन्हां दे वाल हले काले ने जरा मूवी वाले कैमरा घुमाण तक पता लग जाए किन्ने मेरे नबी दे दीवाने मस्ताने परवाने, सारे अज पै के सरकार दा जश्न पे मनाने ने, ते कज के बोलो मुल्के कौनैन में अंबिया ताजदार, मुल्के कौनैन में अंबिया, कज के बोलो मुल्के कौनैन में अंबी ताजदार, ताजदार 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 ताजदार।
سج کے بولو ملک کونین میں انبیاء تاجداروں کا آقا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول ہے رسولوں سے اعلیٰ ہمارا نبی جب بول رہا ہے رسولوں سے اعلیٰ ہمارا نبی کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی سب سے اعلیٰ اگے پھر پڑھیے قرآن جے سلیمان نبی تین میل دوروں کیڑی دی بولی پہچان بھی لیندے نے کیڑی نو ویخ بھی لیندے نے جے مکتی دائی مقام ہے تے اگے کھلو نہ لے امام الانبیاء مدینے دے تاجدار دا کی مقام ہوئے گا اگے دوسری گل ایدے وچ گل اے میں جڑی شروع کیتی سی نبی دا بولنا ہو رے تیرا میرا بولنا ہو رے نبی دا ویکھنا ہو رے تیرا میرا ویکھنا ہو رے مینوں بھائی ہری دس دے سن پے مولوی جی اگے شعر بڑے سنے نے تے میں کہیا جی قرآن وی بڑا سنو گے مینوں لگدا تو شعراں تے لگے تو زبان لے نہیں واندے قرآن دے نال انج دے نہ قرآن پڑھی سنی دا جویں تسی پسندو چا بولو ذرا سبحان اللہ اللہ دے نبی نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کیتی تے 90 بندیاں نے کلمہ پڑھیا کنے بندیاں اچا تھوڑا جا 90 80 تے 10 90 بندیاں کلمہ پڑھیا توجہ میرے ال 90 بندیاں کلمہ پڑھیا اللہ دے نبی نوح علیہ السلام نے رب العالمین دی بارگاہ وچ عرض کی دی وقال نوح ربی لا تذر علی الارض من الکافرین دیارا نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی دی تے 90 بندیاں نے کلمہ پڑھیا نوح علیہ السلام نے رب دی بارگاہ وچ عرض کی دی یا اللہ جڑے میرے کشتی وچ بہ گئے نے اے میرے نے جڑے کشتی وچ نہیں بیٹھے انہاں دا میرا کوئی نہ تعلق انہاں دا میرے نال کوئی تعلق نہیں میں انہاں نو کوئی نہیں جاندا یا اللہ انہاں دا بیڑا غرق کر دے انہاں نو تباہ و برباد کر دے انہاں نو بیڑا انہاں دا بیڑا غرق کر دے انہاں دا کنڈا باقی نہ چھڈ انہاں نو مسمار کر دے انہاں نو برباد کر دے اللہ خلاق کائنات نے فرمایا نو نبی اے پا دعا کرن دی وجہ کی ہے نو علیہ السلام نے رب العالمین دی بارگاہ وچ عرض کی تھی اے نہ کا انتظار ہو یو دل عبادت ولا یلد نعرہ رسالت نعرہ رسالت محفل میلاد مصطفیٰ ذکر حبیب خدا نوح علیہ السلام نے گل سننے والی بڑی مزے لائن والی گل ہے نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی تے 90 بندیاں نے کلمہ پڑھیا پھر بد دعا کی تھی یا اللہ جڑے کشتی وچ بہ گئے نے اے میرے نے جڑے نہیں بیٹھے انہاں نو بیڑا غرق کر دے انہاں نو تباہ کر دے انہاں نو برباد کر دے رب نے فرمایا نو بد دعا کیوں بیا کرنا ہے عرض کی تھی یا اللہ جڑے کشتی وچ نہیں نہ بیٹھے جڑے بہ گئے نے انہاں نو بھی خراب کرنا ہے علیہ السلام کا موٹ بھی بننا گفتگو حضرت توجہ کرو آگے آگے دیکھے ہوتا ہے کیا آگے آگے دیکھے ہوتا ہے کیا ہم صوفی صاحب کنڈ مگر بیٹھے نے منہ پھیر کے وینا سامنے بیٹھے ہوتے نا تو مزہ پھر آنا
ਸਾਢੇ 900 ਸਾਲ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਤੇ 90 ਬੰਦਿਆਂ ਨੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਿਆ। ਠੀਕ ਇੱਥੇ ਬਾਤ ਬਸ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਬਾਤ ਦੇ ਬਕਾਇਆ ਠੀਕ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਸੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਲਸਾਨੀ ਸਾਊਂਡ ਇਸ ਇਲਾਕੇ ਦਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਤੇ ਸੋਹਣਾ ਸਾਊਂਡ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਤਵੱਜੋ ਇਹ ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ ਜ਼ਰਾ ਮੈਂ ਤਾਂ ਪੋਲੀ ਪੋਲੀ ਗੱਲ ਮੈਂ ਕਰਾਂ ਤਾਂ ਕਿ ਬੰਦੇ ਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਏ। ਸਾਢੇ 900 ਸਾਲ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਤੇ 90 ਬੰਦਿਆਂ ਨੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਿਆ ਤੇ ਬਦਦੁਆ ਕੀਤੀ। ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨੂੰ ਬਦਦੁਆ ਕਰਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਕਸ਼ਤੀ ਵਿੱਚ ਬਹਿ ਗਏ ਨੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਬੈਠੇ ਉਹਨਾਂ ਨੇ ਬਹਿਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੀ ਖਰਾਬ ਕਰਨਾ। ਤੇ ਨੂਹ ਨਬੀ ਆਉਂਦੇ ਨੇ, ਇਹ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਣੀ ਹੈ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਵੇਖਣਾ ਹੋ ਰੇ, ਨਬੀ ਦਾ ਵੇਖਣਾ ਹੋ ਰੇ। ਤੇ ਨੂਹ ਅਲੈ ਸਲਾਮ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਕਸ਼ਤੀ ਵਿੱਚ ਨਹੀਂ ਨਾ ਬੈਠੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਪੁਸ਼ਤਾਂ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਜੰਮਣੇ ਨੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਜਿੰਨੇ ਵੀ ਬੱਚੇ ਪੈਦਾ ਹੋਣੇ ਨੇ ਮੈਂ ਸਾਰੇ ਵੇਖ ਲਏ ਨੇ, ਕਿਸੇ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਯਾ ਅੱਲਾ ਜਿੰਨੇ ਵੀ ਬੰਦੇ ਕਸ਼ਤੀ ਵਿੱਚ ਨਹੀਂ ਬੈਠੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੇ ਪੁਸ਼ਤਾਂ ਵਿੱਚੋਂ ਜਿੰਨੇ ਵੀ ਬਾਲ ਜੰਮਣੇ ਨੇ, ਜਿੰਨੇ ਵੀ ਬੱਚੇ ਪੈਦਾ ਹੋਣੇ ਨੇ, ਕਿਸੇ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਕਿਸੇ ਵੀ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ, ਕਿਸੇ ਵੀ ਇਮਾਨ ਵਾਲਾ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਯਾ ਅੱਲਾ ਤਬਾਹ ਕਰ ਦੇ, ਬਰਬਾਦ ਕਰ ਦੇ। ਮੈਂ ਕੱਲ ਇਹੋ ਹੀ ਦੱਸਣੀ ਚਾਹੁੰਦਾ, ਹਾਲੇ ਬੱਚੇ ਦੁਨੀਆ ਉੱਤੇ ਆਏ ਨਹੀਂ ਤੇ ਨੂਹ ਨਬੀ ਆਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਵੇਖ ਲਿਆ, ਹਾਲੇ ਬੱਚੇ ਜੰਮੇ ਨਹੀਂ ਨੂਹ ਨਬੀ ਆਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਵੇਖ ਲਿਆ, ਹਾਲੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਤੋਂ ਕਈ ਹਜ਼ਾਰ ਸਾਲ ਪਹਿਲਾਂ ਨੂਹ ਅਲੈ ਸਲਾਮ ਨੇ ਆਖਿਆ, ਯਾ ਅੱਲਾ ਜਿੰਨੇ ਵੀ ਬੱਚੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਪੈਦਾ ਹੋਣੇ ਨੇ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਵੇਖ ਲਿਆ, ਕਿਸੇ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਹੁਣ ਕਿਸੇ ਦੇ ਬੰਦੇ ਦੇ ਚਿਹਰੇ ਉੱਤੇ ਨਹੀਂ ਲਿਖਿਆ ਇਹ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਕਿ ਬੇਈਮਾਨ ਹੈ, ਕਿਸੇ ਦੀ ਪੁਸ਼ਤ ਉੱਤੇ ਨਹੀਂ ਲਿਖਿਆ ਇਹ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਕਿ ਬੇਈਮਾਨ ਹੈ, ਕਿਸੇ ਦੇ ਪੇਟ ਉੱਤੇ ਨਹੀਂ ਲਿਖਿਆ ਇਹ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਕਿ ਬੇਈਮਾਨ ਹੈ। ਤਵੱਜੋ ਜਾਣਾ, ਹੁਣ ਜਿੰਨੇ ਵੀ ਤੁਸੀਂ ਮੈਂ ਬੈਠੇ ਹਾਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਸੀਂ ਈਮਾਨ ਵਾਲੇ ਹਾਂ, ਮਗਰ ਕਿਸੇ ਦੀ ਪਹਿਚਾਣ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕੇ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਾਂਦੀ, ਕਿਸੇ ਦੀ ਪਹਿਚਾਣ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕੇ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਾਂਦੀ। ਹਜ਼ਰਾਤ ਤਵੱਜੋ ਜਾਣਾ, ਜਦੋਂ ਕਿਸੇ ਦੇ ਚਿਹਰੇ ਉੱਤੇ ਵੀ ਨਹੀਂ ਲਿਖਿਆ, ਜਦੋਂ ਕਿਸੇ ਦੇ ਪੇਟ ਉੱਤੇ ਵੀ ਨਹੀਂ ਲਿਖਿਆ, ਜਦੋਂ ਕਿਸੇ ਦੀ ਪੁਸ਼ਤ ਉੱਤੇ ਵੀ ਨਹੀਂ ਲਿਖਿਆ, ਤੁਸੀਂ ਆਖੋਗੇ ਮੌਲਵੀ ਜੀ ਫਿਰ ਈਮਾਨ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਹੁੰਦਾ, ਈਮਾਨ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਵੇ? ਇਹ ਵੀ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਜਾਣਾ, ਅੱਲਾ ਖਲਾ ਕੇ ਕਹਿਣਾ ਦਾ ਕੁਰਾਨ ਹੈ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਲਾਇਕਾ ਕਤਬਾ ਫੀ ਕੁਲੂਬਿਹਿਮੁਲ ਈਮਾਨ। ਸੋਹਣਾ ਸੁਣਦੇ ਹੋ ਪਏ, ਉੱਚਾ ਫਿਰ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਕਿਸੇ ਬੰਦੇ ਦੇ ਚਿਹਰੇ ਉੱਤੇ ਨਹੀਂ ਲਿਖਿਆ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਕਿ ਬੇਈਮਾਨ ਹੈ। ਨੂਹ ਨਬੀ ਨੇ ਉਦੋਂ ਵੇਖ ਲਿਆ ਕਿਆਮਤ ਤੱਕ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਜੰਮਣੇ ਨੇ, ਹਲੇ ਬੱਚੇ ਦੁਨੀਆ ਉੱਤੇ ਆਏ ਨਹੀਂ ਤੇ ਨੂਹ ਨਬੀ ਆਂਦਾ ਮੈਂ ਵੇਖ ਲਿਆ। ਹਲੇ ਆਏ ਹਲੇ ਬੱਚੇ ਜੰਮੇ ਨਹੀਂ ਤੇ ਪਰ ਕਿਸੇ ਦੇ ਚਿਹਰੇ ਉੱਤੇ ਨਹੀਂ ਲਿਖਿਆ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਕਿ ਬੇਈਮਾਨ ਹੈ। ਸੁਭੀ ਜੀ ਦਿਲ ਦੇ ਉੱਤੇ ਕਾਤਬਾ ਫੀ ਕੁਲੂਬਿਹਿਮ ਈਮਾਨ, ਈਮਾਨ ਲਿਖਿਆ ਦਿਲ ਦੇ ਉੱਤੇ। ਨੂਹ ਨਬੀ ਉਦੋਂ ਵੀ ਆਉਂਦੇ ਨੇ ਯਾ ਅੱਲਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਜਿਹੜੇ ਜੰਮਣੇ ਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਵੇਖੇ ਨੇ, ਕਿਸੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋਣਾ। ਬੋਲੋ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਯਾ ਅੱਲਾ ਉਦੋਂ ਨੂਹ ਅਲੈ ਸਲਾਮ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਯਾ ਅੱਲਾ ਹਲੇ ਜਿਹੜੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਬੱਚੇ ਜੰਮਣੇ ਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਵੇਖ ਲਏ ਨੇ, ਕਿਸੇ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਕਿਸੇ ਵੀ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਰਬਾਦ ਕਰ ਦੇ ਜਿਹੜਾ ਪਿੱਛੇ ਖਲੋਵੇ ਨੂਹ ਨਬੀ ਦੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਜੰਮਣ ਵਾਲਿਆਂ ਦੇ ਦਿਲ ਵੇਖ ਲਵੇ। ਹਲੇ ਦੁਨੀਆ ਉੱਤੇ ਨਹੀਂ ਆਏ ਤੇ ਨੂਹ ਨਬੀ ਆਉਂਦੇ ਨੇ, ਯਾ ਅੱਲਾ ਹਲੇ ਉਹਨਾਂ ਦੁਨੀਆਂ ਉੱਤੇ ਆਉਣਾ, ਹਲੇ ਉਹਨਾਂ ਦਾ ਵਜੂਦ ਬਣਨਾ, ਫਿਰ ਦੁਨੀਆਂ ਉੱਤੇ ਆਉਣਾ, ਫਿਰ ਉਹਨਾਂ ਦਾ ਦਿਲ ਬਣਨਾ। ਤਵੱਜੋ ਜਾਣਾ, ਤੇ ਨੂਹ ਨਬੀ ਨੇ ਆਖਿਆ ਯਾ ਅੱਲਾ ਇਹ ਜਿੰਨੇ ਵੀ ਬੱਚੇ ਜੰਮਣੇ ਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਵੇਖ ਲਏ ਨੇ, ਕਿਸੇ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਆਉਣਾ। ਇਹ ਕਹਿਣਾ ਦਲਿਓ ਜੇ ਨੂਹ ਨਬੀ ਉਦੋਂ ਤੋਂ ਲੱਗ ਕੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਜੰਮਣ ਵਾਲੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਦਿਲ ਵੇਖ ਸਕਦਾ ਵੇ, ਮੇਰਾ ਨਬੀ ਆਪਣੇ ਗੁੰਬਦ ਖਜ਼ਰਾ ਵਿੱਚ ਲੇਟ ਕੇ ਇਸ ਪਿੰਡ ਵਾਲੀ ਮਹਿਫਲ ਮਿਲਾਦ ਵੀ ਵੇਖ ਸਕਦਾ।
ਇਸੇ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਤੇ ਗਲੀ ਗਲੀ ਕਰੀਆ ਕਰੀਆ ਨਗਰ ਨਗਰ ਬਸਤੀ ਬਸਤੀ ਬਾਜ਼ਾਰ ਬਾਜ਼ਾਰ ਇਸੇ ਗੱਲ ਦੀ ਦੁਹਾਈ ਦੇਣੇ ਆ ਪੇ ਕਦੀ ਆਓ ਗਰੀਬਾਂ ਦੇ ਮੁਹੱਲੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ सारे पढ़ लो जिनी भी मैं गुफ्तगू करा हो सकता मेरा रब एक लफज भी कबूल ना करे पहला सना खानी की अल्लाह चाहे एक लफज भी कबूल ना करे हो सकता बजुर्ग दे मुंह विचों निकलिया लफ्ज मेरे नबी नू पसंद आ जाए असी जदों महफिल खत्म होवे असी अपने अपने घरां विच जाइए वुजू करके जदों बिस्तर उते लेट जाइए मेरा नबी आ जावे मेरा नबी फरमावे ओ मेरे गुलामा जरा उठ के वेख ले जिदा वास्ता दे दे के जिदा वास्ता दे दे के रब दी बारगाह में दुआवां करदा रिया वे अज उठ के वेख ले मदीने दा ताजदार आ गया वास्ते गली गली करिया करिया नगर नगर बस्ती बस्ती बाजार बाजार असी ते दुहाइयां देने आ कदी आओ गरीबा दे मोहल्ले चुक ले तो मुहब्बत नाल बोलो कदी आओ गरीबा दे मुहल्ले रसूल अल्लाह कदी गरीब है मेरी गल सिर्फ ओदे नाल है क्योंकि मेरे मुस्तफा दा फरमान है दीन आया भी गरीबां विच दीन नूं मन्ना भी गरीबां ने वे दीन वास्ते मरना भी गरीबां ने वे ते दीन उठाया भी गरीबां विचों जाना जेड़े सरकार दे दर दे नौकर बैठे हो जेड़े सरकार दे दर दे कमी बैठे हो जरा कज के बोलो कदी आओ गरीबां मुहल्ले रसू या रसूल अल्लाह चा बोलो कदी आओ गरीबा दे मुहल्ले रसूल अल्लाह जे हो जावन मेरे भी बख्त वलड़े या रसूल पल बलो जे हो जावन मेरे भी बख्त सवलड़े नाराए तकबीर नाराए रिसाले सज्जा हाथ बुलंद करके नाराए रिसाले नाराए हैदरी उलमाए हक अहले सुन्नत महफिल मिलाद मुस्तफा सरकार की आमद सारे सज्जा हाथ बुलंद करके सरकार की आमद दीनदार की आमद मक्की की आमद प्यारे की आमद नाराए रिसालत
نبی دا ویکھنا ہو رے تیرا میرا ویکھنا ہو رے نبی دا سننا ہو رے تیرا میرا سننا ہو رے اگے قرآن پڑھیے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو رب نے فرمایا ابراہیم اے گل بولنی تیرا میرا ویکھنا اور نبی دا ویکھنا تیرا میرا سننا ہو رے نبی دا سننا ہو رے ہن پھر قرآن پڑھیے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو میرے رب نے فرمایا ابراہیم میرا گھر بناؤ جی یا اللہ حکم ہوئے فرمایا بناؤ جدو خانہ کعبہ بن گیا اللہ نے فرمایا ابراہیم ہن کھڑا ہو جا پتھر اتے تے منہ انجنو کر تے لوکاں نوں آواز مار ہن میں گل دساں لگا کہ نبی دا بولنا ہو رہے تیرا میرا بولنا اللہ خلا کے کائنات نے ابراہیم علیہ السلام نو فرمایا ابراہیم نے لوکاں نو کہ واذر فی الناس بالحج یا تو کا رجالا ولا کل یا مریا بنا ماشاءاللہ میں وینا پیا بابے آندے نے بھائی ٹھیک ہے ابا پھر خیر ہے کیونکہ میرے بزرگاں دسیا ہے جتھے سکولاں تے ڈگریاں دیاں سکولاں دیاں ڈگریاں تے کالجاں دیاں ڈگریاں کم نہیں ہوندیاں ایتھے چٹے والا دے بابیاں دیاں دعاواں کم آ جاندیاں اچھا کہ سنو بڑا آواز ہو تے میک دی ٹھیک ہے مجھے اے لو جدوں توجہ چاہنا بڑی مہربانی اللہ فرمایا ابراہیم جی یا اللہ حکم ہوئے فرمایا انہاں نوں آواز دے یا اللہ آواز کی دیاں وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ آؤ آ کے حج کرو یا اللہ میں وہاں یا میرا پتر اسماعیل ہے تیجا بندہ کوئی نہیں آواز کی نو دیا ایک گلہ سننا لیا یا اللہ ایتھے یا میں وہاں یا میرا پتر اسماعیل بندہ تیجا کوئی نہیں آواز کی نو دیا تو بیا کہنا فن ناسی لوگ آنو آواز دے کے آؤ آگے حج کرو ہائے ہائے اج تو 15-20 سال پہلا دی گل کر لگا ہن دی نہیں کیونکہ ہن انگریز دا دور چل رہا ہے جڑا کہ جویں پریزنٹ آ گیا ہے پہلا سکولاں دے اندر حاضری بول دی سی بھائی پیرا دتا اگوں آکھے دا سی لبیک اللہ دتا لبیک سلامت علی لبیک کرامت علی لبیک تے جڑا نہیں سنا بولدا دا مطلب سی غیر حاضر اللہ دے نبی میرے نبی دی آمد تو کئی ہزار سال پہلا آواز ماری ہے اج بھی جن نے خانے کعبے جانا ہے جا کے آخنا ہے لبیک اللہم لبیک یا اللہ آواز تو نہیں ماری آواز تے ابراہیم ماری ہے تے جیڑا آواز دوے لبیک دے انو آخی دا توجہ میرے علی اے جملہ ضائع نہ کرے آجے یا اللہ اے جیڑے بندے نے جدو خانے کعبے دا طواف کرن جانے لے جا کے آن دے نا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ہن آواز دے ابراہیم نبی نے ماری ہے یا اللہ جدو جا کے بندے حاجی جانے نے لبیک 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 اللہ ہم لبیک یا
اللہ آواز ابراہیم نبی نے ماری ہے تے بندے جا کے تیری بارگاہ وچ کہندے نے یا اللہ اسی حاضر ہاں یا اللہ میں حاضر ہاں یا اللہ میں حاضر ہاں اللہ فرماندا سن میں کہ کے عرض کیتی یا اللہ جی حکم ہوے اللہ رب العالمین نے فرمایا کدی انج ہویا یا اللہ کہ اللہ فرماندا جدو مسجد وچ اذان صوفی سلامت علی دوے کدی تسا اے نہیں آکھیا کہ سانو صوفی بھی بلاندا ہے آواز انہ دتی ہے اذان انہ پڑھی ہے تسی آندے ہو چل وئی پیرے جتے آ مسیتے چلیے اللہ پیا بلاندا ہے چل بھائی بھائی شیدیا مسیتے چلیے شیدیا خیر ہے جی چل بھائی مسیتے چلیے کیوں چل بھائی اللہ پیا بلاندا ہے ہوں صوفی صاحب اذان دین تسا کدی نہیں آخیا کہ صوفی حریفے بلاندے نے ٹھیک بیان نہ سارے نمازی ہو آ چکا جی نمازی ہو ماشاء اللہ جن عید پڑھی وہی ہاتھ چک لو ماشاء اللہ عید تو سارے ہی پڑھ لیں اچھا سنو آواز ابراہیم نبی نے ماری آواز ابراہیم نبی نے ماری بندے جا کے آندے نے لبیک ہن میرا دل پہ کر رہا ذرا میں اذان سناواں ہن میں سدی جا کے جڑے علامہ صاحب مولوی صاحب قاری صاحب صوفی صاحب کوئی بھی فجر دی اذان پڑھن زور پڑھن اثر پڑھن مغرب پڑھن عشاء پڑھن کوئی بھی اذان پڑھن انہاں نے مسجد جا کے درود و سلام پڑھ کے پڑھنا ہے لطف نہیں آیا لے میں کیا پڑھنی ہوتے بولو سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر اذان بڑی صوفی صاحب نے تسی آندے ہو چل بھائی اللہ پہ بلاندا ہے ہائے ہائے اے جڑے اے میری گل یاد ہو گئی اگے پھر قران ہی قران پڑھنا ہے تو انہیں کی گل سمجھ نہیں لگی جائے گی اللہ فرماندا ہے سمجھ نہیں آئی یا اللہ نہیں اللہ فرماندا ہے زبان بے شک صوفی صاحب دیئے مگر اے تے پڑھ اکے آندے کی نے پے یا اللہ اگے آندے نے پے حیا علی الصلاہ آندے نے آؤ نماز دی طرف حیا علی الفلاح آؤ فلاح دی طرف اللہ فرمایا پھر منہ کیوں نہیں بند کرتا یا اللہ کی کراں اللہ فرمایا منہ بند کر ایتھے چپ کر جا کیوں بے شک آواز مارن والا صوفی سلامت ہے مگر یاد اے کر آندا کی اے پیا یا اللہ اے پہ آندے نے کہ آؤ نماز ول اللہ فرماندا آواز اتنا ماری ہے سمجھو اللہ پیا بلاندا ہے اللہ خلاق کائنات نے فرمایا ابراہیم علیہ السلام نو آواز مارو ابراہیم نبی نے آواز ماری آؤ آ کے حج کرو ہن جنے بھی بندے سن 2000 وچ حج کرن گئے نے انہاں وی جا کے آکھیا لبیک اللہم لبیک جڑے سن 1000 سن 2005 وچ گئے نے انہاں وی ایہو آکھیا لبیک اللہم لبیک ہن آواز ابراہیم نبی نے ماری اودوں دی تے بندے ہن وی جا کے سن 2018 وچ چڑے گئے نے انہاں وی جا کے ایہو آکھیا لبیک اللہم لبیک مولا آواز ابراہیم نبی مارے جا کے لبیک اللہم لبیک آکھنا پیندا اللہ فرماندا ہوئی تے سنا جانا ابراہیم دی آواز سمجھ میری آواز ہے جویں میں پہ آواز مارنا ابراہیم بولیا سمجھو اللہ نے ایہو ہی حکم ارشاد فرمایا وے حضرات توجہ جانا ابراہیم نبی نے آواز ماری بندے لبیک آندے نے توجہ جانا ابراہیم نبی نے آواز ماری بندے لبیک آندے نے چاہے بی بی جاوے چاہے مرد جائے جیڑا بھی جاوے جنہیں بھی حج کرن جانا ہے انہیں جا کے کہنا لبیک
اللہم لبیک حضرات توجہ جانا اے لوگو ابراہیم دی آواز ہوے جدی آواز تے بندے لبیک آندے نے میرے نبی دی آواز کی ہے کلیا انی رسول اللہ الیکم جمیعا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ فرماندا ہے ہوئی دسنا چاہنا ابراہیم آواز مارے صرف انسان لبیک آندے نے میرا نبی آواز مارے کائنات دا ذرہ ذرہ لبیک آندا اگے پڑھیے قرآن جے جے تھکے ہو بولو سبحان اللہ چلو ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے نہیں تھکے بچے بچے تھکے نے ٹھیک ہے ٹھیک ہے ماشاء اللہ بزرگ تو نہیں نا تھکے نے ذرا خالی صرف جڑے وال چٹے نے نا وہ دسو مینوں ہاتھ کھلے کر کے تھکے تو نہیں ہوں کدھر نہیں نہیں کو نہیں تھکے ٹھیک ہے ہوں سارے بولو ذرا سبحان اللہ ابراہیم دی آواز اتنے بندے لبیک آندے نے میرے نبی دی آواز اتنے کائنات دا ذرہ ذرہ لبیک آندا ہے پتہ اے لگ گیا ایک عام جڑا نبی ہے آدم ابراہیم اسماعیل عیسیٰ روح اللہ اونا ورگے تسی میں نہیں ہو سکدے تے جڑا نبیاں دا امام ہوے او دے ورگے اسی کیویں ہو سکنے ہاں وارثا سلیمان داؤد جدو سلیمان نبی اپنے والد داؤد دے منبر تے بیٹھے دے اندے نے وقال یا ایھا الناس علمنا منطق الطیر پرندے جڑیاں گلاں پہ کردے نے میں جاننا وا مینوں پتہ تو کی سننا ہے میں چلو قران پڑھ کے کدوں وہ بھی سنا چھڑنا بولو پھر ذرا سبحان اللہ پرندے جڑیاں گلاں پہ کردے نے سلیمان نبی آندے نے میں جاننا وا پرندے کی پہ آندے نے ہد ہد کی پہ آندی اے توتا کی پیا کہندا ہے کوا کی پیا کہندا ہے میں جاننا پوچھیا سلیمان علیہ السلام دی بارگاہ وچ اے سلیمان نبی کتھوں اتنا علم لیا جے آندے نے منطق الطیر و اوتینا جنہ وی مینوں عطا ہویا ہے من کلی شے انہاں چیزاں وچوں ان ھذا لہ الفضل المبین میرے کول اپنا کچھ نہیں ہے سارا میرے اللہ دا فضل ہے اے سارا میرے اللہ دا فضل ہے پہلا ٹھیک سی اے سارا میرے اللہ دا فضل ہے حضرات توجہ جانا بڑی مہربانی جویں کہ ویکھو نا میں بندے آسے بھی ویکھے نے جنہاں نے لکھ روپے لا کے مکان بنایا جنہاں نے کروڑ روپے لا کے مکان بنایا جنہاں نے ارب روپے لا کے مکان بنایا تے باہر لکھیا ھذا من فضل ربی اے سارا کچھ اللہ دا فضل ہے اے سارا کچھ اللہ دا فضل ہے سلیمان نبی نے آکھیا میرے کول وی جو کچھ آوے اے سارا کچھ اللہ دا فضل ہے داؤد نبی نے آکھیا جو کچھ میرے کول ہے وے اے وی سارا کچھ اللہ دا فضل ہے ہر نبی نے آکھیا ہر انسان کہندا ہے میرے کول جو کچھ وی آوے اے سارا کچھ اللہ دا فضل ہے مولا ساڈے کول جو کچھ وی آوے اے اللہ دا فضل ہے یا اللہ تیرا فضل کی ہے یا اللہ تیرا فضل کی ہے اللہ نے فرمایا قرآن پڑھ جب میں قرآن پڑھیا وچ لکھیا سی کل ان الفضل بیاد اللہ گج کے بولو سبحان اللہ سارے نبیاں نے ساڈے کول جو کچھ وی آوے او سارا کچھ اللہ دا فضل ہے یا اللہ تیرا فضل کی ہے اللہ فرماندا ہے ان الفضل بيد اللہ میرا فضل میرے ہاتھ وچ ہے میرا فضل میرے ہاتھ وچ ہے حضرات توجہ جانا میرا فضل میرے ہاتھ وچ ہے مولا تیرے ہاتھ
تو ہے نے اللہ فرماندا نہیں نہیں میں ہتھاں تو پاک ہاں یا اللہ تیری زبان ہے وے اللہ فرماندا نہیں نہیں میں زبان تو پاک ہاں میں ہتھاں تو پاک ہاں میں پیراں تو پاک ہاں میں بولن تو پاک ہاں میں اکھاں تو پاک ہاں حضرات توجہ جانا مولا جدو تیرے ہاتھ کوئی نہیں تے تیرا فضل تیرے ہاتھ وچ کیویں اللہ فرماندا قران پڑھ جدو میں قران پڑھیا میں اگے ویکھیا کی لکھیا میرے مصطفی کریم لجپالا کا غریباں دے غم گسارا کا مدینے دے تاجدارا کا درخت دے نال ٹیک لگا کے بیٹھے ہوئے نے میرے مصطفی نے فرمایا او سی ابیو میرے ہاتھ تے بیعت کرو صحابہ نے بیعت کیتی دساں صحابہ بیعت کیتی سو صحابہ بیعت کیتی دو سو صحابہ بیعت کیتی ہزار صحابہ بیعت کیتی گیارہ سو صحابہ بیعت کیتی پندرہ سو صحابہ جدو بیعت کر لئی میرے مصطفیٰ نے فرمایا او صحابہ تہانوں پتہ وے کدے ہاتھ تے بیعت کیتی جے کدے ہاتھ تے بیعت کیتی جے حضور اللہ جانے اللہ دا رسول جانے زبان مصطفیٰ دی کلام خدا دا ید اللہ ہی فوکا آئیدی ہلے تک میں صرف قرآن پہ پڑھنا تے تسی ادھی کو نیندر پھنڈ بیٹھے ہو اچھا میں کہہ دی ایک گل تے میں قرآن پڑھنا ہے یا اللہ سارے جوان دینے تیرا فضل ہے تیرا فضل ہے تیرا فضل کی ہے اللہ فرماندا میرا فضل میرے ہاتھ چاہیے یا اللہ تیرے ہاتھ کیڑے اللہ کہندا ہے میرے نبی دے ہاتھ ہی میرے ہاتھ نے انج نے میں شعر ہون لگا تہاڈی مرضی والا شعر ہون لگا ہن اچھا بول کر کچ کو سبحان اللہ اللہ فرماندا میرے نبی دے ہاتھ میرے ہاتھ اس واسطے سی تے گلی گلی کریا کریا نگر نگر بستی بستی بازار بازار اس گل دی دہائی دے لے آ او جدے ہاتھ رب اپنے ہاتھ آ رب اپنے ہاتھ آ کے وج دے آج دے ہاتھ رب اپنے ہاتھ آ نعرہِ تکبیر نعرہِ رسالت نعرہِ رسالت نعرہِ حیدری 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 ماشاءاللہ ماشاءاللہ اللہ سلامت رکھے توجہ ہن پھر کوئی میرا خیال ہے ایک دو تین چار پانچ چھ سات آٹھ نو دس ہاتھ قرآن دیا اور نہ پڑھیے نہیں جو نہیں پڑھا جانا جو تسی پہ سن دے ایک بار سارے بندے اچھ کھلے کر کے سبحان اللہ جڑے آندے ہو قرآن کریم اور پڑھیے اچھا بولو پھر سبحان اللہ اللہ فرمانا میرے نبی دے ہاتھ میرے ہاتھ میرے نبی دا بولنا میرا بولنا میرے نبی دا ویکھنا میرا ویکھنا سلیمان نبی نو جڑی ویکھن دی طاقت سلیمان نبی آندے نے اللہ دا فضل ہے نو نبی آندے نے اللہ دا فضل ہے کلیم اللہ آندے نے اللہ دا فضل ہے سارے کول جنہ وی کمالات نے سارا کچھ اللہ دا فضل ہے ہن اللہ دا فضل کی ہے توجہ جانا اللہ فرمانا میرا فضل میرے ہاتھ وچ ہے اللہ دے ہاتھ کوئی نہیں میرے نبی دے ہاتھ خدا دے ہاتھ میرے نبی دا بولنا خدا دا بولنا میرے نبی دا ویکھنا خدا دا ویکھنا میرے نبی دا سننا خدا دا سننا ایتھے میں کی گل تے قرآن پڑھن لگا کدے اللہ خلاق کائنات نے فرمایا وتو ہے واللیل اذا سجا کدے اللہ فرماندا ہے الم نشرح لک صدرک کدے اللہ فرماندا ہے یاسین کدھر اللہ فرماتا ہے
اللہ فرماتا ہے یاسین، کدھر اللہ فرماتا ہے حبیب، کدھر اللہ فرماتا ہے والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما عن الهوى إن هو إلا وحي يوحى. تسی آخو گے مولوی ویکھنا اللہ دے ہاتھ، دعوانا کوئی نہیں، نبی دے ہاتھ اللہ دے ہاتھ، نبی دا بولنا اللہ دا بولنا، کوئی دلیل تے دے، میں دلیل کسے مولوی دی کڑی کتاب نہیں دیندا، میں دلیل اللہ دے قرآن وچ دینا. اللہ اللہ کے کائنات نے قرآن کریم نے ارشاد فرمایا یا اللہ تعالیٰ دے رسول بلائے سارے کم چھڑ دیو، اللہ دے رسول دی بارگاہ وچ پیش ہو جاؤ. توجہ ترجمے تے غور کرو پھر سمجھ لگے گی. اے ایمان والےو جدو تانوں اللہ تے اللہ دے رسول بلائے سارے کم چھڑ دیو، اللہ دے رسول دی بارگاہ وچ پیش ہو جاؤ. یا اللہ نہ تو کسے نو آواز دے کے کدی بلایا وے، نہ ہی تو اشارہ کر کے کسے نو بلایا وے، تے تو بلانا کہیں. اللہ فرماندا جدو میرا یار بولے سمجھو خدا ویا بولدا وے. ہن اگلی گل پھر کریے. لکھ لکھ کائنات نے فرمایا و ما رمیتا از رمیتا ولکن اللہ رما، سونیا جڑیاں کنکریاں تو ماریاں نے تو نہیں ماریاں، او ہوئی جڑیاں تو ماریاں نے. ترجمہ دے ویکھو اللہ دے قرآن دا، و مار میتا از رمیتا تو نہیں ماریاں، از رمیتا او ہوئی جڑیاں ماریاں وی تو نے، تو نہیں ماریاں. پھر سنو، تو نہیں ماریاں کیڑیاں جڑیاں تو ماریاں نے، ولکن اللہ حرما، اللہ فرماندا ہے میں اللہ نے ماریاں نے. ہن میں پھر اللہ دا قرآن پڑھ لگا. اللہ کلا کے کہنا تھا قرآن ہو الذی ایدک بنصرہ وبالمؤمنین، کدھر اللہ فرماندا ہے لقد رضی اللہ بولو سبحان اللہ، کدھر اللہ فرماندا لقد رضی اللہ عن المؤمنین، اللہ فرماندا میں نہ ایمان والے تے راضی ہو گیا، جن بھی مومنین نے میں نہ تے راضی ہو گیا. یا اللہ مینوں تے بندیاں دسیا، مینوں تے صوفیاں نے دسیا، مینوں تے محدثاں نے دسیا وے، بندہ او تو خوش ہوندا وے جدو بندے دا دل کھل جاوے. یا اللہ تیرا دل ہے وے، اللہ فرماندا نہیں میرا دل کوئی نہیں. یا اللہ جدو تیرا دل کوئی نہیں تے کھلدا نہیں، جے کھلدا نہیں تے راضی کنجو نہ. اللہ فرماندا قرآن پڑھی جا آپ ہی سمجھ لگی جائے گی. پھر میں قرآن پڑھی جا رہا ہوں. اللہ خلاق کائنات قرآن کدھر اللہ فرماندا ہے انعمت علیہم، اگے سنا جڑی میں پڑھنی چاہنا سا، غیر المغضوب علیہم ولا الضالین.
اللہ فرماندا ہے میں بندیاں اُتے ناراض بھی ہو جانا واں مومناں اُتے راضی ہاں کدھر اللہ فرماندا ہے رضی اللہ عنہم وردوان سونیا بلال حبشی نو کہ اللہ تواڈے ساریاں اُتے راضی ہے بلال حبشی نو ذرا سائڈ تے کر کے پوچھنا تو وی اللہ اُتے راضی ہے کہ نہیں ہوں ویکھو تو جنے بندے بیٹھے ہو خوش بیٹھے ہو جدو بندے دا دل کھل جائے پھر بندہ مسکراندا ہے خوش ہوندا ہے جدو دل سکڑ جائے بندہ ناراض ہوندا ہے یا اللہ تیرا دل ہے اللہ فرماندا خبردار مولوی بےمان تے نہیں ہونا یا اللہ نہیں میں بڑا ڈرنا میں بڑا ماڑا جی بےمان نہیں ہونا پھر سن یا اللہ کی اللہ فرماندا میں دل تو پاک ہاں میرا دل کوئی نہیں یا اللہ جدو تیرا دل کوئی نہیں تے ناراض کنج ہونا ہے تے راضی کنج ہونا ہے اللہ نے فرمایا قرآن پڑھ جدو میں قرآن پڑھیا قرآن کریم وچ لکھیا سی وجہ اللہ فرماندا ہے میرا دل کوئی نہیں میں دل تو پاک ہاں وجہ اللہ دے چہرے والا زمین تے کلیا وے جدے ال او ویکھ کے ناراض ہے میں ناراض ہاں جدے ال او ویکھ کے راضی ہو جائے میں اللہ وی راضی ہو جانا ہن اگے پھر قران پڑھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت سرکار کی آمد سرکار کی آمد دلدار کی آمد پیارے کی آمد مکی کی آمد دلدار کی آمد نعرہ رسالت ٹھیک ہے ٹھیک ہے مینوں ہن سمجھ لگ گئی ہے کہ انے بندے سننے والے بیٹھے نے قرآن ٹھیک ہے مینوں پتا لگ گیا انے بندے قرآن سننے والے بیٹھے نے شہر والے بندے ٹر گئے ہوں تھی مجھے پتا لگ گیا تھی قرآن سننے والے بیٹھے ہو پھر اچھا بول دینا سبحان اللہ یا اللہ تیری زبان ہے وے اللہ فرماندا ہے نہیں مولوی کنج دیاں گلاں کرنا ہے میری زبان کوئی نہیں یا اللہ پھر بولنا کنج اللہ فرماندا ہے وما ینتقو عن الہوا میں تینو اپنا بولنا دسن لگاؤں یا اللہ کی اللہ فرماندا ہے جدو میرا یار بولے سمجھی میں پیا بولنا وا یا اللہ صرف بولن دی ہوئی گل ہے اللہ فرماندا ہے اگے پڑھ میں اگے پڑھیا ینتی کو نتک نتک کینو کہندے نے ایک تے بچہ جدو دو سالاں دا ہو جائے تے پھر کلام کردا وے پھر کلام کردا وے جڑا گلاں کرے اونوں کلام آندے نے جڑا کلام ہے جدو بچہ بولے اونوں کلام آندے نے اللہ فرماندا ہے جدو بچہ دو سالاں دا ہو کے بولے اونوں تے کلام آندے نے جدو میرا نبی دنیا اُتے تشریف لے آ کے جدو بچہ توجہ چلنا جدو بچہ دنیا اُتے آندا وے میرے رب نے فرمایا میرے نبی نے جڑی سب تو پہلا اون کیتی ہے او وی میری مرضی دے خلاف نہیں او وی نبی نے میری مرضی دے نال ہی کیتی ہے اسے واسطے اسی تے گلی گلی کریا کریا نگر نگر بستی بستی بازار بازار اس گل دی دہائی دینے آ میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن میرے سارے بولے دے بڑی مہربانی میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا
ਬਿਆਨ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਹੁਣ ਆਓ ਜਰਾ ਤੁਹਾਡੇ ਸੋਕ ਵਾਲੀ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰ ਲਵਾਂ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦੀ ਅੰਮੀ ਜਾਨ ਸੈਯਦਾ ਯਾਮਿਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ, ਸਰਕਾਰ ਦੁਨੀਆਂ ਉੱਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਨੇ, ਆਉਂਦਿਆਂ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਸਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਰੱਖਿਆ। ਸੈਯਦਾ ਯਾਮਿਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਕਦ ਬੱਚਿਆਂ ਵਾਲਾ ਵੇ ਸੋਨੇ ਦੇ ਕੰਮ ਨਬੀਆਂ ਵਾਲੇ ਨੇ। ਸੈਯਦਾ ਯਾਮਿਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ, ਆਉਂਦਿਆਂ ਸਰਕਾਰ ਨੇ ਸਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਰੱਖਿਆ। ਸੈਯਦਾ ਯਾਮਿਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਸਰਕਾਰ ਦੇ ਨੰਨੇ ਨੰਨੇ ਲੱਭ ਹਰਕਤ ਵੇਖਦੇ ਨੇ, ਤੇ ਮੈਂ ਕੰਨ ਕਰੀਬ ਕੀਤਾ, ਮੈਂ ਵੇਖਾਂ ਤੇ ਸਹੀ ਸੋਨਾ ਕੀ ਪਿਆ ਕਹਿੰਦਾ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਉੱਤੇ ਇਹੋ ਹੀ ਅਲਫਾਜ਼ ਨੇ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਉਮਤ ਉੱਤੇ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਫਰਮਾ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਉਮਤ ਉੱਤੇ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਫਰਮਾ। ਹਜ਼ਰਤ ਤਵੱਜੋ ਚੱਲ, ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦੀ ਆਮਦ ਹੋਈ, ਸੈਯਦਾ ਯਾਮਿਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮਸ਼ਰਕ ਵੀ ਨੂਰ ਹੋ ਗਿਆ, ਮਗਰਬ ਵੀ ਨੂਰ ਹੋ ਗਿਆ, ਸ਼ੁਮਾਲ ਵੀ ਨੂਰ ਹੋ ਗਿਆ, ਜਨੂਬ ਵੀ ਨੂਰ ਹੋ ਗਿਆ, ਹਰ ਪਾਸੇ ਨੂਰ ਹੀ ਨੂਰ। ਫਿਰ ਅਸੀਂ ਕਿਉਂ ਨਾ ਕਹੀਏ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ। ਸਿਰਫ ਮੈਂ ਹੁਣ 5 ਤੋਂ 7 ਮਿੰਟ ਦੇ ਅੰਦਰ ਅੰਦਰ ਆਪਣੀ ਗੁਫ਼ਤਗੂ ਖਤਮ ਕਰਨੀ ਹੈ, ਤੇ ਸਾਰੇ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਬੋਲੋ, ਹੱਥਾਂ ਨੂੰ ਝੰਡੇ ਬਣਾਉਣਾ, ਜਰਾ ਝੰਡੇ ਬਣਾ ਕੇ ਲਹਿਰਾਓ, ਹੱਥ ਚੁੱਕਾ ਤੇ ਸਹੀ ਨਾ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਸਾਰੇ ਬੋਲੋ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ। ਕਮਲੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਖਲੋਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਹੱਥ ਚੁੱਕ ਲਓ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਜਰਾ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਬੋਲੋ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ। ਬੋਲੋ ਕਮਲੀ ਵਾਲਾ, ਹਰ ਥਾਂ ਸਵੇਰਾ ਕਮਲੀ ਕਮਲੀ ਵਾਲਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ। ਕਮਲੀ ਵਾਲਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਨਾੜੂ ਕੱਟੀਏ, ਵੇਖਿਆ ਨਾੜੂ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਸੋਨੇ ਨੂੰ ਕੰਘੀ ਫੇਰੀਏ, ਕੰਘੀ ਫਿਰੀ ਹੋਈ ਹੈ, ਸੋਨੇ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਸਵਾਰੀਏ, ਜ਼ੁਲਫਾਂ ਸਵਰੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ, ਸੋਨੇ ਨੂੰ ਸੁਰਮਾ ਪਾਈਏ, ਸੋਨਾ ਸੁਰਮਾ ਪਾ ਕੇ ਆਇਆ ਹੋਇਆ, ਤੇ ਸਾਰੀਆਂ ਦਾਈਆਂ ਵੇਖ ਕੇ ਕੀ ਆਉਂਦੀਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਤਾਜਦਾਰ ਗੋਲਣਾ ਨੇ ਆਪ ਦੀ ਰੂਹ ਨੂੰ ਵਜਦ ਆਇਆ, ਦਾਈਆਂ ਨੇ ਕੀ ਆਖਿਆ ਹੋਣਾ, ਉਹ ਮੁੱਖ ਚੜ੍ਹਦੇ ਬਦਰ ਸ਼ਾਹ ਸ਼ਾਹ ਨੀਏ, ਮੁੱਖ ਚੜ੍ਹਦੇ ਬਦਰ ਸ਼ਾਹ ਸ਼ਾਹ ਨੀਏ, ਮੱਥੇ ਚਮਕ ਦਿਲਾ ਤੈਨੂੰ ਰਾਣੀ ਏ ਕਾਲੀ ਜ਼ੁਲਫ ਤੇ ਅੱਖ ਮਸਤਾਨੀ, ਯੇ ਮਖਮੂਰੀ ਆਖੀ ਹੈ ਪਰੀਆਂ। ਹੁਣ ਸਾਰੇ ਬੋਲੋ ਤੇ ਗੱਲ ਮੁੱਕੀ ਲਈ, ਸਾਰੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦੀ ਅੰਮੀ ਜਾਨ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਸੋਨਾ ਆਇਆ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਵੀ ਨਾਲ, ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਨਬੀ ਵਮਾ ਅਰਸਲਨਾ ਕੈਲਾ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀ। ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ, ਜ਼ਰਾ ਸੱਜਾ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲੇ, ਨਾਰਾਏ ਰਿਸਾਲੇ, ਨਾਰਾਏ ਰਿਸਾਲੇ।
نعرہ حیدری محفل میلاد مصطفیٰ سرکار کی آمد سرکار دے عاشقاں دا ثبوت کرو پیش نعرہ رسالت سرکار کی آمد دلدار کی آمد پیارے کی آمد مکی کی آمد مدنی کی آمد سونے کی آمد پیارے کی آمد دلدار کی آمد سونے دی آمد نعرہ میں اگے جڑی گل کیتی سی رضی اللہ عنہم وردوان یا اللہ خلاق کے کائنات نے فرمایا سونے میں انہاں ساریاں تے راضی ہو گیا ماں ہن بلال نو کلیاں کر کے پوچھتے سہی اللہ اتے بھی راضی ہے کہ نہیں امیہ کولو مارا کھا دیا کدی زبان اتے تتے کولے کدی پیرا وچ میخاں ٹھک رہی نے تے اگوں بلال ابشی نے کی آکھیا اوئے مارو مارو میں میاں صاحب دا شعر انج نہیں پڑھدا جی میں تسی پہ سن دے ہو اچا بولو سبحان اللہ بلال ابشی نے آکھیا مارو مارو او مینو مار مکاؤ حضرت بلال ابشی رضی اللہ تعالیٰ نے مارا کھا دیا مارا کھا کھا کے مارا کھا کھا کے پھر وکدے وکاندے جدو سیدنا صدیق اکبر نے خریدیا تے لے کے مصطفیٰ دی بارگاہ وچ آئے حضرات توجہ دینا بڑا لمبا طویل موضوع ہے مگر جڑی میں گل کرنی چاہنا وا میرے مصطفیٰ کریم لجپالا کا غریباں دے غم گسارا کا مدینے دے تاجدارا کا معراج دی رات واپس تشریف لے آئے میرے مصطفیٰ نے فرمایا بلال تیرے واسطے خوشخبری ہے وے تیرے واسطے خوشخبری ہے وے سب تو پہلا جنت جو تو جائے گا عرض کیتی سونے سب تو پہلا میں میرے مصطفیٰ نے فرمایا ہاں ہاں بلال سب تو پہلا جنت تو جائے گا حضور ابو بکر نالو پہلا میں نبی نے فرمایا ہاں ہاں ابو بکر نالو بھی پہلا حضور کیا فاروق اعظم نالو پہلا میرے نبی نے فرمایا ہاں ہاں فاروق اعظم نالو پہلا حضور عثمان نالو پہلا میرے مصطفیٰ نے فرمایا ہاں ہاں عثمان نالو پہلا حضور علی نالو پہلا میرے نبی نے فرمایا ہاں ہاں علی نالو پہلا سنیا کیا تواڈا پتر حسن نالو پہلا میرے نبی نے فرمایا ہاں ہاں حسن نالو پہلا حضور کیا حسین نالو پہلا میرے نبی نے فرمایا ہاں ہاں حسین نالو پہلا اے لجپالا کیا تواڈی شہزادی سیدہ طیبہ طاہرہ راقیہ عابدہ ساجدہ عالمہ معلمہ نجیرہ مفنگیرہ محدثہ خطیبہ عتیقہ ادیبہ سیدہ فاطمہ الزہرا نالو پہلا میرے نبی نے فرمایا ہاں ہاں بلال میری شہزادی فاطمہ الزہرا نالو بھی پہلا بلال دیا اکھاں وچ آنسو جاری ہو گئے ہاتھ جوڑے عرض کیتی سونے کیا تواڈے
نال بھی پہلا میرے رحمت دی میرے نبی دی رحمت نو جوش آیا میرے نبی نے فرمایا ہاں ہاں بلال تو محمد نال بھی پہلا جائے گا عرض کیتی سونیا جے تسی نہ گئے تے کسے نبی نے بھی نہیں جانا جنی دیر تک تسی نہ گئے کسے ولی غوث کتب ابدال کسے بھی نہیں جانا حضور کسے نبی بھی نہیں جانا تے میں کیویں ٹر جاواں گا میرے مصطفیٰ نے بلال نو سینے نال لایا میرے مصطفیٰ فرمایا اے بلال میں سواری دے اتے سوار ہوواں گا او دی لگاما تیرے ہاتھ وچ ہون گیا تو اگے اگے ہوے گا میں سواری اتے ہوواں گا تو غلام بن کے پہلا داخل ہوے گا میں آقا بن کے پہلا داخل ہو جاواں نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت سرکار کی آمد سجاحت بلند کر کے دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد پیارے کی آمد جنہ کی آمد سرکار کی آمد دلدار کی آمد حضرات توجہ جانا جو مینوں انہاں دسیا جو مینوں نا حکم فرمایا میں عرض پورا کرن لگا میرے مصطفیٰ کریم جدو بلال اتر راضی راضی پھر میرے مصطفیٰ فرمایا بلال اج آ جا اج کعبے دی چھت تے کھڑے ہو جا جدو بلال خانے کعبے دی چھت تے کھڑے ہو گئے عرض کیتی اے لجپالا مہربان غریب نواز رب دے یارا ہن اگے تے میں مشرق ول کھلونا سا تے منہ میرا مکہ خانے کعبے ول مغرب ول کھلونا سا تے منہ میرا خانے کعبے ول شمال ول کھلونا سا منہ میرا خانے کعبے ول جنوب ول کھلونا سا منہ میرا خانے کعبے ول میرے مصطفیٰ دی بارگاہ وچ سجدنا بلال نے عرض کیتی اے لجپالا اج میں کھڑا ہو گیا وہاں ہن منہ کدھر کرنا میں میرے مصطفیٰ نے فرمایا اے بلال اگے سجے کھبے کھلو کے کعبے ول منہ کردا سا اج اتے کھلو کے میں محمد ول منہ کر کے اذان پڑھ دے سنو میں ایسے ایسے بابے ویکھے نے سویرے جان دین تو لڑ پیندے نے گل سوئی میری مسجد نا کہ بابا ہے جتھے میں پہلے جمعہ پڑھاندا سا اچھا میں اس ٹائم تقریر کر کے جیویں اج اتھے لیٹ ہو گیا انج میں گیا تے جاندے انہاں لائٹ بند ہوئی تے یو پی ایس بھی کدھر بند ہو گیا گرمیاں دے دیہاڑے بابے سن میری مسجد دو نمازی تے دوویں ملکاں دے دوویں ملک برالے جی اوندے جاگدے نے ہلے فوت ہے نے ہلے ماشاءاللہ انہاں زندگی دے وچ تندرستی آ جی اچھا او نا میں گیا تے نیرا کم سی تے میں آکھا یو پی ایس لگا یو پی ایس بھی بند ہو گیا خیر میں اتے جا کے نا یو پی ایس دا بٹن ایک واری بند کر کے تے پھر چلایا تے پھر ماڑی جی روشنی آ گئی یعنی کہ یو پی ایس پھر ماڑا جا رہا گا چل پیا ایک بابا سی جی نام سے ملک نذیر وہ مسجد باہر والے حصے میں کھلو کے اذان پیا پڑے تے پہنچیا ایتھے سی اشہد ان محمد رسول اللہ جد میں اتنے جا کے یو پی ایس کا بٹن بند کر کے پھر آن کیتا تے لائٹ بلی تے دوسرا بابا پاجی کے سپیکر اگے اللہ اکبر وہ جڑا پیچھے کھلوتا سی وہ آندا او ٹھہر جا میں ایتھے ہی ہاں وہ آندا میں ایتھے ہی ہاں تو اے پڑے دے کپڑے کے تڑے گجرا والے دے نا ایک مافیا والا پنڈ عشاء دی اذان دا ٹائم تے محفل دی عشاء تو فورن بعد میری تقریر تے گل بن چھپے برات دی رات اج چاتے بیٹھے مولوی دے اجرے جے لنگر شنگر کھائیے پئیے تے تھلے اذان ہون لگ پئی مسجد دے اندر جڑا بابے دی اذان پہ پڑھن نا اشہد ان محمد رسول اللہ ایک واری کہہ کے نا ایک واری کنی واری کہی دوں جی دو واری ایک واری کیا تے بابے رے ایا سال آ پہنچے تے مگر دوجا بابا ہوں
ਆਂਦਾ ਕੀ ਪਿਆ ਕਰਨਾ ਬਾਬੇ ਨਾਲ ਪਿੱਛੇ ਮੁੜ ਕੇ ਵੇਖਿਆ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਵੇਖੋ ਕੀ ਹੋਇਆ ਆਂਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਅਕਸ਼ਰ ਦੋ ਨਾਮ ਪੁੱਛਾਂ ਮੈਂ ਆਪ ਹੀ ਪੜ੍ਹਨਾ ਆਂਦਾ ਤੂੰ ਉੱਥੇ ਹੀ ਰੋ ਮੈਂ ਇੱਥੇ ਦੁਬਾਰਾ ਪੜ੍ਹ ਲੈਣਾ ਕਸਮੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਧੌਣਾਂ ਬੜੀਆਂ ਲੰਬੀਆਂ ਲੰਬੀਆਂ ਹੋਣੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਗਰਦਨਾਂ ਉੱਚੀਆਂ ਉੱਚੀਆਂ ਹੋਣਗੀਆਂ ਤੇ ਇਹ ਬੜੀ ਸੋਹਣੀ ਗੱਲ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਤੋਂ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦਾ ਹੈ ਸ਼ੁਕਰ ਹੈ ਕਿਸੇ ਜ਼ਮੀਨ ਦੇ ਮਰਲੇ ਤੋਂ ਨਹੀਂ ਲੜਦੇ ਜੇ ਲੜਦੇ ਨੇ ਅਜ਼ਾਨ ਤੋਂ ਲੜਦੇ ਨੇ ਤੇ ਜ਼ੋਕ ਸ਼ੋਕ ਦਿਲ ਵਿੱਚ ਇਹ ਵੇ ਕਿ ਮੈਂ ਪੜਾਂ ਮੈਂ ਪੜਾਂ ਮੈਂ ਪੜਾਂ ਅਸੀਂ ਜਦੋਂ ਇੱਕ ਦੂਸਰੇ ਤੋਂ ਵਧੇ ਹਾਂ ਬਰਾਦਰੀ ਮਗਰ ਲੱਗ ਕੇ ਵੇਖਿਆ ਮਕਾਨ ਉਹਨੇ 5 ਲੱਖ ਦਾ ਬਣਾਇਆ ਤੇ ਮੈਂ 7 ਲੱਖ ਦਾ ਬਣਾਉਣਾ ਹੈ ਵੇਖਿਆ ਜੇ ਉਹਨੇ ਕਿੱਲਾ ਲਿਆ ਤੇ ਮੈਂ 2 ਕਿੱਲੇ ਜ਼ਮੀਨ ਲੈਣੀ ਹੈ ਓਏ ਨੇਕੀ ਦੇ ਕੰਮ ਵਿੱਚ ਵਧਣਾ ਸਹਾਬਾ ਦੀ ਸੁਨਤ ਹੈ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਸੁਨਤ ਹੈ ਫਾਰੂਕੇ ਆਜ਼ਮ ਦੀ ਸੁਨਤ ਹੈ ਸੈਯਦਨਾ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਮੱਕੇ ਦੀ ਛੱਤ ਉੱਤੇ ਖਾਨੇ ਕਾਬੇ ਦੀ ਛੱਤ ਉੱਤੇ ਖਲੋਗੇ ਅਜ਼ਾਨ ਪੜਨ ਲੱਗ ਪਏ ਹਜ਼ਰਤ ਵਜੋ ਜਾਣਾ ਹੁਣ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਜ਼ਾਨ ਪੜਨ ਲੱਗ ਪਏ ਹਜ਼ਰਤ ਵਜੋ ਜਾਣਾ ਜਿਹੜੇ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਅਜ਼ਾਨ ਦਿੰਦੇ ਹੋ ਜਾਂ ਮੈਂ ਅਜ਼ਾਨ ਦੇਣਾ ਜਾਂ ਸੂਫੀ ਸਲਾਮਾ ਸਾਹਿਬ ਅਜ਼ਾਨ ਦੇਣ ਜਾਂ ਜਿੰਨੇ ਵੀ ਬਜ਼ੁਰਗ ਅਜ਼ਾਨ ਦੇਣ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਅਜ਼ਾਨਾਂ ਦਾ ਮੁੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਪਵੇਗਾ ਜਦੋਂ ਤੇਰੀ ਮਾਂ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣੇਗੀ ਜਦੋਂ ਤੇਰਾ ਬਾਬਾ ਜਦੋਂ ਤੇਰੀ ਮਾਂ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣਨਾ ਜਦੋਂ ਤੇਰੇ ਭੈਣ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣਨਾ ਜਦੋਂ ਤੇਰੇ ਯਾਰਾਂ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣਨਾ ਜਦੋਂ ਤੇਰਾ ਸੱਜਣਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣਨਾ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਦਿੰਦੇ ਨੇ ਓਨੀ ਦੇਰ ਤੱਕ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਜੰਨਤ ਵਿੱਚ ਨਹੀਂ ਜਾਵਾਂਗਾ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਾਲ ਨਾ ਲੈ ਕੇ ਤੁਰ ਜਾ ਸੈਯਦਨਾ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਖਾਨੇ ਕਾਬੇ ਦੀ ਛੱਤ ਉੱਤੇ ਖੜਿਆ ਹੋ ਕੇ ਅਜ਼ਾਨ ਦੇ ਰਹੇ ਨੇ ਹੁਣ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਹੈ ਮਖਾਨੇ ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਹੈ ਜਿੱਧਰ ਖਾਨਾ ਕਾਬਾ ਹੈ ਉੱਧਰ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹ ਅਗਰ ਮਸ਼ਰਕੀ 'ਚ ਖਲੋਤਾ ਹੈ ਖਾਨੇ ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹ ਅਗਰ ਮਗਰਬੀ 'ਚ ਖਲੋਤਾ ਹੈ ਖਾਨੇ ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹ ਅਗਰ ਸ਼ੁਮਾਲੀ 'ਚ ਖਲੋਤਾ ਹੈ ਖਾਨੇ ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹ ਅਗਰ ਜਨੂਬ 'ਚ ਖੜਾ ਤੇ ਖਾਨੇ ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹ ਇਹ ਕਾਇਨਾਤ ਵਾਲੇ ਓ ਬਿਲਾਲ ਦੀ ਕੀ ਸ਼ਾਨ ਦੱਸਾਂ ਅਸੀਂ ਤੇ ਸਾਰੇ ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹਨੇ ਆ ਬਿਲਾਲ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਕਾਬੇ ਦੇ ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪਿਆ ਪੜਦਾ ਜੁਮਲਾ ਨੋਟ ਕਰੋ ਤੁਸੀਂ ਤੇ ਮੈਂ ਖਾਨੇ ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹਨੇ ਆ ਬਿਲਾਲ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਕਾਬੇ ਦੇ ਕਾਬੇ ਵੱਲ ਉੱਚਾ ਬੋਲੋ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਾਬੇ ਦੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜਦਾ ਏ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚਿਹਰਾ ਸਾਹਮਣੇ ਹੋਵੇ ਅਜ਼ਾਨ ਹੁੰਦੀ ਹੋਵੇ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੋਵੇ ਉਹ ਸਾਹਮਣੇ ਵੀ ਹੋਵੇ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੋਵੇ ਉਹ ਸਾਹਮਣੇ ਵੀ ਹੋਵੇ ਮੇਰੇ ਜ਼ਰਾ ਮਜ਼ਾ ਲਾ ਕੇ ਗੱਲ ਸੁਣੋ ਨਾ ਜਿਹਦਾ ਨਾਂ ਲੈਂਦਾ ਪਿਆ ਅਸ਼ਹਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਬਿਲਾਲੇ ਅਬਸ਼ੀ ਨੇ ਜਦੋਂ ਪੜ੍ਹਿਆ ਹੋਣਾ ਅਸ਼ਹਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਸਾਹਮਣੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਨਜ਼ਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਲਾਹ ਕਿੰਨਾ ਮਜ਼ਾ ਆਇਆ ਹੋਣਾ ਇੱਥੇ ਮੇਰੇ ਜੁਰਅਤ ਦੇ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹਾਜੀਓ ਆਓ ਚੱਲਣਾ ਪਿਆ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੰਦਾ ਵੀ ਖੁਸ਼ ਹੋ ਗਿਆ
سارے بولو سبحان اللہ. ایتھے میرے جرات امام دی آواز آئی, میرے سچے امام دی آواز آئی, میرے بہادر امام دی آواز آئی. حاجیو شہنشاہ ساری کائنات قبلہ کعبہ, ساری کائنات قبلہ کعبہ, پاوے مولوی ہیں پاوے پیر ہیں پاوے شیخ الحدیث ہیں پاوے شیخ القول لے ختمہ والی ڈیری پاوے فل لے, پاوے پیر ہیں پاوے فقیر ہیں پاوے درویش ہیں پاوے درویش ہیں, جو بھی ہیں علامہ صاحب تہاڈی نظر شیعہ جملہ کر رہے ہیں, جو بھی ہیں پاویں داڑھی لمبی رکھ تنی تک پاویں تھلے جان دے, میرے موبائل سے کہ میں فوٹو کھچی آفلا بعد کسو کی روڈ دے میں گڈی پہ چلاواں, میرے کولوں دی سکوٹر لنگیا تے وال پیچھے ڈیڑھ لمبے, میں کہے سکھ جانا کہ بی بی جا رہی ہے. صحیح گل ہے یار, میں فوٹو کھینچ رہی گڈی چ بیٹھی, میں نیڑے کر بیٹھا, میں کہے دے کم آئی چاہے جو بھی چاہے ہاتھ جن مرضی بن نماز پڑھن لگیاں, مگر گل پوری کائنات دی کرن لگاں, ساری کائنات دا قبلہ کعبہ. گل کچی نہیں میں کر لگا, گل کچی نہیں میں کر لگا, ساری کائنات دا قبلہ کعبہ, چاہے جو بھی ہے خانے کعبے المو کر کے اذان پڑھے تے تاں قبول ہونی ہے, یہ خانے کعبے المو کر کے نماز پڑھے تے تاں قبول ہونی ہے. اللہ رب العالمین نے فرمایا ساری کائنات دا قبلہ کعبہ, کعبے دا قبلہ میں رب ہاں, انتا قبلہ تے سونیا میرا قبلہ توں اے. قبلہ آندے نے توجہ گاہ, توجہ ہاتھ دا مرکز خانہ کعبہ, ساڈی سارے دی توجہ خانہ کعبے ال, خانہ کعبے دی توجہ رب العالمین ول, میرے رب دی توجہ تیرے میرے نبی ول. ایتھے میں دلیل دے جا قران کریم وچوں, لو جی آخری گل ذرا توجہ چانا, قران کریم وچوں دلیل دے جانا وا, امام الانبیاء کائنا دے والی امت دے غم خار مدینے دے تاجدار نماز پہ پڑھانے لے, جدوں یہودیاں نے تانا دتا میرے مصطفیٰ نو تانا دتا, دیکھو نا نبی جڑا کتاب اپنی دی گلا کردا ہے, کلمہ اپنا پڑھاندا ہے, سکہ نبی دا چلدا ہے, حکومت نبی دی چلدی ہے بھائی, کتاب اپنی لے کے آیا ہے, کلمہ اپنا لے کے آیا ہے, آندا میں نبی بن کے آیا تے بیت المقدس منہ کر کے نماز پڑھدا ہے, یہودیاں نے تانا دتا, ویکھو
نبی ہر چیز اپنی استعمال کرتا ہے، نبی ہر گل اپنی کرتا ہے، مگر قبلہ ساڈا استعمال کرتا ہے۔ بیت المقدس ال منہ کر کے نماز پڑھتا ہے۔ میرے مصطفیٰ کریم لجپالا کا، غریباں نے غم گسارا کا، مدینے دے تاجدارا کا، نماز پڑھاندیاں پڑھاندیاں ذہن وچ خیال آیا میرے نبی کدی آسمان وال وینے نے، میرے نبی نماز پڑھدیاں پڑھدیاں تے پڑھاندیاں پڑھاندیاں میرے نبی آسمان وال وینے نے، پھر نظر چکا لیندے نے، پھر آسمان وال وینے نے، پھر نظر چکا لیندے نے۔ اللہ خلاق کائنات نے فرمایا قد نرا تقلب وجهك في السماء فرماندا سونیا جڑا تو بار بار آسمان وال چہرہ اٹھن پیا اسی تیرا چہرہ وینے پے، اسی تیرا بار بار چہرہ آسمان وال اٹھدا اسی وینے پے۔ میرے رب نے نہیں فرمایا سونیا ہن ادھر بیت المقدس ال منہ موڑ تے منہ مشرق وال کر لے، میرے رب نے نہیں فرمایا کہ سونیا منہ مغرب وال کر لے، میرے رب نے نہیں فرمایا سونیا شمال وال منہ کر لے، میرے رب نے نہیں فرمایا سونیا منہ جنوب وال کر لے، میرے رب نے نہیں فرمایا، میرے رب نے فرمایا سونیا جدھر تیری مرضی ہے ادھر منہ کرنا تیرا کم ہے، ادھر قبلہ بنانا محمد خدا دا کم ہے۔ سونیا اساں تینوں اے نہیں کہنا آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ روح اللہ تک سارے نبی آندے رہے نے یا اللہ جویں تیری رضا اوویں ساڈی رضا، توجہ یا اللہ جویں تیری رضا اوویں ساڈی رضا، سارے نبی یہ ہوئی آندے رہے نے، میرے نبی نو رب فرماندا سونیا جویں تیری رضا اوویں میں رب دی رضا ہے۔ سارے نبی ٹھیک ہو گیا ماشاءاللہ میں راضی ہوں، سارے نبی آندے رہے نے یا اللہ جویں توں جویں تیری رضا اوویں میری رضا، سارے نبی دعاواں کرتے رہے نے یا اللہ جویں تیری رضا۔ ابراہیم علیہ السلام نے اگ وچ چھال ماری تے آکھیا یا اللہ جویں تیری رضا اوویں میری رضا، اسماعیل دے گلے تے چھری چلائی یا اللہ جویں تیری رضا ایویں میری رضا، اے کائنات والے او نبی رب دی رضا تے راضی، میرا رب محمد دی رضا تے راضی، پھر اسی کیوں نہ کہیے خدا کی رضا چاہتے ہیں دعا لمحے، خدا کی رضا چاہتے ہیں دعا لمحے، خدا صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، بولو صلی اللہ۔ یار زندہ صحبت باقی، اللہ تعالیٰ تواڈے میرے سب دی حاضری قبول فرمائے، اللہ تعالیٰ تواڈے میرے سارے واسطے اس محفل نجات دا ذریعہ بنائے، جو سنیا سنایا اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ جن بزرگ نوجوان بچے میری ماواں میری بہن آئیاں نے اللہ تعالیٰ سب دے علم اندر مزید برکت عطا فرمائے۔ ہن بھائی جانا نہیں، اتنے بیٹھے رہنا، ذرا ہن بچے دو بچیاں ماشاءاللہ جنہاں نے قرآن پاک کی حفظ کیتا ہے، ہوں ایک بار انج دا سبحان اللہ کو ستی عوام اٹھ کے بہ جائے،
دو بچیاں ماشاءاللہ قرآن حفظ کیتا ہے تے اندے ہر سال ہی ماشاءاللہ سٹیج تے بچیاں دی چادر فضیلت ہوندی ہے۔ اے میں گل کر ہی جانا، چلو انہاں میں دسیا میرا ذوق آندا ہے کہ میں گل کراں۔ میرے مصطفیٰ کریم لجپال آقا نے فرمایا ہے جن نے قرآن حفظ کیتا ہوئے گا نا، جن نے قرآن قیامت والے دہاڑے اللہ انہوں آکھے گا جا جڑے دس بندے ہوتے جہنم واجب ہو گئی آ، جا جہنم چو کڈ کے جنت چ لے جا۔ اے حافظ قرآن، اللہ فرمائے گا حافظ جی جاؤ قرآن پڑھ دے جاؤ جنت دے درجے چڑھ جے جاؤ۔ تے جی ساڈی بہن بیٹی بچی نے قرآن پڑھیا ہے، جدوں اپنے شادی ہو جائے گی اپنے سسرال دے گھر وچ چلی جائے گی، جدو جھاڑو پھیرے گی قرآن پڑھے گی، آئے آئے جدو بچے نو دودھ پلائے گی ادو قرآن پڑھے گی، پھر نسلاں وی یا علی آکھن والیاں پیدا ہون گیاں۔ تے بڑا دل راضی ہویا، مبارکباد دے مستحق ہو سارے علاقے والے، ماشاءاللہ ہن اٹھنا نہیں۔ دو بچیاں جنہاں نے قرآن کریم حفظ کیتا ہے، تے میرے مصطفیٰ فرمایا جڑا قرآن پڑھ کے یاد رکھ کے عمل کرے۔ کئی میں حافظ وے کا حافظ ہاف ہی ہو، حافظ ہو رے ہاف ہی ہو، جی باپ میرے اندر ہاف ہی وہ اندر گیا گواتا جی، حافظ حفظ کیا ہوا یاد کیا ہوا حافظ قرآن، تے جڑا حافظ ہی ہو یہ قرآن پڑھ کے بھول جائے۔ یہ گل میری اصل والی نہیں جی، میں گل کر لگا قرآن پڑھ کے جڑا بھول جائے، میرے نبی فرمایا تیرے تے ڈبل لعنت، تیرے تے ڈبل لعنت۔ تے میرے مصطفیٰ کریم نے فرمایا ہے جڑے بزرگ جنہاں نے قرآن بچپن وچ نہیں یاد کیتا، جدو بڈھے ویلے کدی کدی دل کرے قرآن پڑھن نو، قرآن نام ہی یاد ہووے قرآن کھول کے انگلی پھیر دے رہن، اللہ قرآن پڑھن دا ثواب دے چھڑدا ہے۔ سبحان اللہ، قرآن نے ہم کی برکت ہے، میں تو دسے نہیں تے میں تے قرآن دی فضیلت بیان کردا تو پتہ لگ جاندا اگلے سال تہاڈا پورا پنڈ مدرسے داخل ہویا ہوندا، ماشاءاللہ۔ تو اگے سنو، اچھا بولا ایتھے میں ایک شعر پڑھ جانا وا قرآن کریم دی فضیلت دے نال، مولا حسین دا بھی ذکر ہو جائے گا، مولا حسین دی فضیلت بھی بیان کر دینے ہاں۔ قرآن دے کاری اوئے اساں سو پر نماز دا کاری کوئی نماز دا کاری اک ویر زنب دا او جدی ہیٹ خنجر دے ہوئی نماز دا کاری اک ویر زنب جدی ہے تی خنجر دے ہوئی تے سیکھی اتے اوے مکھن پکانا اے تا ٹاٹا اوکھا تمے بچے دیکھ کے
بخی حسین دا کمرے